کجام نعمتانی؟ التي انعمت علی وعلی والدی، تئی ہما نعمتانی یا اللہ کہ منی سرا یاں، تئی ہما نعمتانی کہ منی بزرگواریں پتے سرا بوتگاں، و منا توفیق بدے کہ ان اعمل صالحا، کہ من نیک و شائستہ ایں کار بکناں۔ چہ پیمیں نیک شائستہ ایں؟ اعمل صالحا ترضاه، انچیں کار بکناں کہ منی ہمے کار ترا راضی بکننت یا اللہ۔ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ یا اللہ، تو گڑا چہ وتی مہربانیاں، چہ وتی فضل و کرماں منا وتی نیک و صالحیں بندیانی تہا ہور کن۔ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ ہر یک نبی و پیغمبرے و ہر یک خالص و مخلصیں انسانے اہل علم و تقوی تہا ہمے دعایا کن، رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه۔ خیر۔ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ گوں وتی رحمت و مہربانی یا اللہ، منا وتی نیک و صالحیں بندیانی صف و ریزگ ءِ تہا ہور و شامل کن۔ عجیب ہے۔ بچار۔ وحشر لسلیمان جنوده۔ یک، یعنی مزن مزنیں خبر۔ کلیں لشکر چہ تمام، چہ جناں، چہ انساناں، چہ مرگاں و چہ، یعنی کل، یعنی چرند و پرنداں تمام نزارگ بوت۔ یک۔ دومی، اودا ما شما دیستگ کہ گوشتی، علمنا منطق الطیر، کہ مارا مرگانی توار و آواز علم دیگ بوتا، یعنی آئین زبان ما زانیں۔ کوار کوار ءِ تہا چے کن، کانژگ ءِ تہا چے کن، پیسکگ ءِ تہا، ما ہر یک ہبری ہر یک معنی ءَ۔ ادا لشکر ءِ مزنی و دومی مورانی ملک و دمگ ءِ تہا آیگ و مورے وتی راج و قوم ءِ حوالہ ءَ ڈبہ زوری و ہمت کنگ، چہ کہ اندازہ وتی قوم و قبیلہ ءِ فکر ءَ۔ اے تو و پدا اللہ ءِ اے عظیم الشانیں بندہ ءِ بندگی ءِ ظاہر کنگ۔ اے کہ اینکہ لشکر و لشکرانی تہا چے چے پدا، اے دیہ و اے جن و اے جاتو و اے فلان و فلان۔ انگت عرضے بچار، رب اوزعنی، او منی پروردگار، منا توفیق بدے کہ تئی نعمتانی شکرا بگراں، تئی ہما گنجان کہ تو منی سرا گورتگ انت، تو منی بزرگواریں پتے سرا تئی فضل و احسان و گنج بوتگ۔ شکر یکے ونوک ء، یا اللہ درائیں چہ تئی طرف ء، الحمدللہ۔ بلے شکر زبان ء شکر و ہمائیں۔ جسم و جان ء شکر چی ہے؟ وان اعمل صالحا ترضاه۔ کہ من عمل بکناں ہنچیں کہ چہ منی عمل ء تہ اللہ راضی بہ بیت۔ اے گڑا شکر تمامیں شرط و رکن و قانون و نظام و فرمان قبول کنگ۔ وان اعمل صالحا ترضاه۔ و پدا وتی اے چیز ء واسطہ وژنود نہ کہ کسیں بلاہیں بادشاہی و کلیں دنیا منی دست ء چیرا، وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ یا اللہ، وتی رحمت و مہربانیانی برکتا منا وتی نیک و صالحیں بندیانی تہا شامل کن۔ ہما کہ چہ منو پیسر شتگاں، ہما کہ چہ منو رند پیداگاں، ہما بندگ کہ تئی دربارا صالح و نیک حساب باں، منا ہمایانی تہا حساب کن گو۔ من چہ ہمایاں بباں۔ وأدخلني برحمتك في عبادك الصالحين۔ و سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ دگہ گپ و بیان انگا انشاءاللہ دیما ہستاں و انشاءاللہ کہ ہر چیز وتی نوبت ءَ کیت ایں۔ و چہ کہ سورہ نمل ءِ تہا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ شخصیت، سلطنت، نبوت، امت، خدمات، اے گوں یک تلپچ و تالانیں شکلے ءَ بیان۔ و ہمے پیما اے درس عبرت انت پہ ہما قوم و قبیلہ یاں کہ اللہ ءِ رسول و پیغمبرانی بابت ءَ آ شک و شبہانی تہا مبتلا یاں۔ قل ما كنت بدعا من الرسل، من یک نوکیں سلسلے نہ اوں چہ رسول و پیغمبر۔ دگہ پیغمبر و رسول اتکگ، من ہمائیں وڑے نیوں۔ گنایاں اللہ ءِ رحمت و نعمت چے بوتا، منوکان چے رستا، نہ منوکان چے، گوں شما ہم ہمے ہبر و حال با۔ تو انشاءاللہ گپا دیمترا دیما بریں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.